Merci d'être venus aussi nombreux. La présentation, c'est la deuxième présentation qu'on fait sur Watson. J'étais avec les deux associés qui ont le lab جديد. L'idée, c'est de former une centaine de personnes, 100 Tounsi, à la technologie Watson. C'est une technologie d'intelligence artificielle de IBM et c'est quelque chose qui cartonne en ce moment en Amérique et en France. Ce n'est pas une technologie d'avenir. Les projets et on est déjà en retard. On est très en retard sur les profils. La bonne nouvelle, c'est qu'il y a très peu de gens qui sont sur cette technologie-là et qui parlent français. Comme en Finlande, en Chine, aux États-Unis, et donc tous les pays francophones vont avoir besoin de cette technologie-là et tous ces pays francophones vont être obligés de les recruter حسب راينا في المغرب. خاطر احنا on est beaucoup plus agile qu'eux, beaucoup plus rapide qu'eux. On a les formations مشيت قبلت les grandes écoles نتاعنا في تونس et ils vont aller à fond la caisse sur Watson. ماناش باش نقعدوا ندوروا اسكو نعملوا تنسر فلو اسكو نمشيو لجوجل اسكو نمشيو للفيسبوك خاطر tout le monde a sa propre intelligence artificielle. اما احنا توا on va في تونس on va miser à fond sur Watson. Donc, Alesh Watson, une petite théorie là-dessus, c'est que les grandes sociétés, les multinationales, ne vont jamais donner leurs data à Google ou à Facebook. Et c'est la stratégie d'IBM et la stratégie de Microsoft. Microsoft, elle est en retard sur l'intelligence artificielle. Ils sont en train d'aller voir les grands comptes, chez les CAC 40, les multinationales, pour leur dire, confiez-nous vos data comme vous avez l'habitude de le faire. IBM ou Microsoft. عمرهم ما خدموا مع جوجل وفيسبوك et ils ne leur font pas confiance. Les startups peut-être باش يمشيو les technologies نتاع جوجل خاطر جوجل وفيسبوك ils sont très en avance. خاطر c'est une technologie où les data هما البترول. اللي عنده اكثر داتا هو اللي عنده بترول. معناها كانك انت بلاد صغيره عندك لي داتا نتاع العالم الكل تولي انت كيما البلدان كيما قطر ولا البلاد صغيره فيها بترول. Donc ça va être vraiment la richesse maintenant c'est qui est-ce qui a le plus de data. شكون اللي عنده les informations الكبار خاطر كلها une histoire de comment معناها j'exploite ces data là pour enrichir معناها le savoir نتاع l'ordinateur. Les technologies جدد نتاع stratégies نتاع machine learning ou deep learning c'est basé sur les data. Donc, comme Femtou, c'est quelque chose qui est en train de cartonner et on est en train d'avancer. Donc, ce qui va se passer, c'est que la course aux technologies Hadouma, peut-être que vous connaissez la loi de Moore, faire les microprocesseurs ou le stockage, tous les 18 mois, ça double, les capacités doublent. Fait l'intelligence artificielle, tous les 3 mois, فما révolution كبيرة. Donc, avec علاش احنا entre nous, مازلنا ماناش حاضرين على حكاية اللاب هذايا يلزمنا quelques mois pour se préparer, mais on va faire une itération zéro. باش نبداو quand même et on va apprendre au fur et à mesure. Donc, les مية الأولانيين باش يبداو في ça, c'est une formation gratuite, mais on sera très sélectif, on sera très ambitieux. ما يهمنيش الدبلوم انفورماتيك مش انفورماتيك ماتيماتيك ستاتستيك نحب ناس موتيفي ما يهمنيش العمر ما يهمني حتى شيء موتيفي باش نعطيك دي سوجي معناها tu montes en compétence عليهم ما فما حتى حد معناها كي لي ميتريز الناس الكل باش ندخلوا à niveau zéro et on va monter en compétence. Les meilleurs في اللي sont هذوك je vais les certifier sur Watson. Vous serez les premiers certifiés en Afrique. ما فما حد في الافريق عنده سيرتيف واتسون دونك بالحق سي في كوم باش يصير فيه اكسبلوزيون كبيره. لا بون نوفيل زاده سي كو لا سيرتيف واتسون الي كومبليكي تري كومبليكي. اش معناها اللي عنده سيرتيف معناها طيار باش نتقطعوا شويه اما اون فا لافوا. انا بدي باش نعديها سيرتيف اما هاك في بالك مش باش ناخذ دونك باش بعديك ما تبداوش تلوموا عليا ولا حاجه خاطر يلزم واحد يفي كو سا حسب رايي يحط فيها مخ. مي Je pense qu'on va y arriver. برجولية عندنا أدمغة وعندنا ناس موتيفي. دونك باش نقدموا مع بعضنا au mode presque dégradé خاطر هاكم تشوفوا معناها c'est au fil de l'eau. أما la bonne nouvelle وعلاش احنا معناها on est très optimiste خاطر on a déjà des projets. ربحنا des projets معناها في فرنسا مع IBM GPS في فرنسا معناها ils ont des projets واحنا نمهتلوا فيهم توا en attendant d'avoir les ressources. Donc les postes موجودين حاضرين يلزمني نلقى ناس اللي انا il me rassure suffisamment باش نقول له هاي اوكي باش نحطك انت في البروجي هذا. باهي عندنا une petite présentation عملوها المره الاخرى donc on va la découvrir ensemble. Donc هنا يحكي لكم على qu'est-ce qui se passe dans le monde avec la transformation numérique ou le contexte. Bon هذوما tous ceux qui ont compris معناها qui travaillent dans l'informatique ou qui sont en train de suivre ce qui se passe. Donc برشا حاجات كانوا يعمل فيهم معناها l'être humain باش يوليو معناها اوتوماتيزي. جوجل عملوا حاجه تلقاوها على الانترنت انا بعثها لكم. Ils ont donné معناها à leur intelligence artificielle toute l'œuvre de Shakespeare.
عطاوها له كلها اون تكست وبعديك عملوا ان كود معناها دو بريديكسيون قالوا كي تلقى الكلمه هذه في شكسبير راهو الكلمه اللي بعدها هكا كي تلقى الكلمه هذه راهو الكلمه اللي بعدها هكا تلقى الاسم هذا راهو هذا ترى شنو وتوا ولاو معناها يزاريف جينيري دي نوفيل اوفر شكسبير اون لايف دونك يجيو ياخذوا ان كود الياتوار هكا بعديك يجي يقول تفضل معايا مدام يعطيها ميكرو ياخذ ميكرو يبداو يجو لوفر اون لايف وانت كي تبدا تفرج فيها تحسها اون فري اوفر دو شكسبير واتسون زاد عمل حاجه هو وقتاش صارت بالحق الاكسبلوزيون تاع التكنولوجي هذه واتسون الى غانيي معناها ان جو تيليفيزي في فرنسا اسمه جيوباردي كيما كيستيون بور ان شامبيون ما عادش تعرفوها كيستيون بور ان شامبيون تحط في مناش فرونس 5 ولا فرونس 3 ولا فرونس 3 يمكن القوه نتاع كيستيون بور ان شامبيون ماهوش يقول لك كيل اور ايتيل ولا سي كوا كيل تمبيراتور ولا سي كوا لادريس دو بلا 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 يعطيك اون دوفينيت تشانشينا تشانشينا يعطيك تشانشينا هذه في المغرب حبيت نقول تشانشينا وحلت ما نعرفش شنو كيفاش يقولوها دونك يجيك يقول لك انا طويل je suis noir je porte un t-shirt un maillot rouge et le logo de mon équipe c'est une vache هو يقول لك مايكل جوردان فهمتها مقواها معناها مش تسالوا واحد هو يقرا الانترنت الكل ويفهم وبعديك ياناليزي ويعمل ليستات نتاعو ويقول لك هذا ما ينجم يكون كان مايكل جوردان هو هذا واتسون الى غانيي سو كونكور لا قوه نتاع ان اورديناتور ولا يقرا ويفهم وتزيد هذيك معناها في البوسيبيليتي الكاباسيتي دو سكيلينغ نتاع الاورديناتور اللي يولي يقرا لك توت لي بيبليوتيك دو موند يقراهم في ويكاند دونك احنا بعديك باش تجي تعمل بيس واتسون في مخك باش تولي انت فوا 100000 هذوما زاد حضروا روحكم هاي جايه ابارامون جايه في ساعه دونك اون فا سي فولونتير قلت لكم راهو الاولاد اون ا كومونسي الوغ كون اوري دو اتوندر 2018 انا قلت لهم ما نحبش نستنى لي 100 الاولانيين باش الاولانيين 100 الاولانيين باش نوسعوا بالنا مع بعضنا اما خاطركم الاولانيين دونك سو كي فول اتر لي بيونيي حضروا رواحكم اللي معمل عليكم انتم بيدكم باش تعاونوني وباش وزالي بخوند سور فو باش تقول اوكي صار هذه مازالت ماهيش واضحه صار التكست هذا بالانجلي سي با غراف تنرقاها تنفهم وحدي عامي جاي تنسهلوا تعملوا لكم حتى بالعربي كان تحب معنا ناس طيارات دونك فو سري ايتوني دو فوار معناها كل جمعه كومون سا فا اتر en mode accéléré خاطر احنا توا on a une équipe معناها دو بوليتكنيسيان دو سنتراليان هذا الاخر شنو دي دكتور قاعدين هما يجربوا توا في حاجات يجربوهم هما 15 جور معناها فما ديكالاج دو 15 جور دونك سا فا اتر سو موديل لا اون كري فولونتيرمون ان ديكالاج دو 15 جور هما قال ينوصلوا حتى قلت لهم لا ما نمشيوش نكملوا البروجي كله وبعديك نبداو نفورميو نحب ناكسيليري او ماكسيموم هذا هو واتسون اكسبلورر كيفاش يبدا اون فا s'organiser pour que tout le monde maîtrise le Watson Explorer. Tout ce qu'on va faire, c'est pour vous aider à vous certifier. Et les Andou certif, il peut être très rassuré sur le fait qu'il est fait pour ce domaine-là. Les certifs à Douma, ils sont vraiment révélatrices. Quand vous خديتها معناها راك فهمت. كانك ما خديتهاش, il faut pas s'inquiéter, صعيبة هي برشا. نعاودوها أما كانك خديتها باش يتحلوا قدامك برشا بيبان. Tu peux être capté directement par IBM ou par d'autres sociétés. Donc, à confibelkom. Donc, on va vous préparer à ça. باش ناخذوا احنا le droit d'organiser ces certifs-là في تونس. ما فماش خاطر في الأفريق, il y a pas de centre مازالت ما وصلتش السيرتيف هذايا لتونس. Donc باش ناخذوها et vous serez les premiers à faire ces certifs-là. الحكاية هذه كلها جويلية وأوترا. أنا مش نحكيو على 2018 توا معناها on a déjà commencé. أما هاكو في بالكم c'est un concours. كان فما 20 مش حاضرين 80 حاضرين on va y aller. On va pas معناها lever le pied. كان الناس الكل مش فاهمه باش نقول اوكي باش نزيدوا نعملوا لكم ان اوتر فيرني باش نزيدوا عليكم وقت سي ان كونكور اللي يحبوا يبداو لي بروميي سيرتيفيي اون افريك يلزمك تجي انا شديت صحيح في تونس قلت لهم تونس خير من سيليكون فالي الشرقيه قلت لهم انا سيليكون فالي وانا الشرقيه يجي الشرقيه تشوف باهي اوكي فوالا دونك عندنا الحكايه البرينسيبال هي هذه الويكس ومن بعد عندنا زاد هذوما سي دي شوز كي سون très intéressantes et très importantes pour votre suivi tout ce qui est lié au big data باش نفورميوكم عليهم et on va faire معناها une sélection des groupes نتاع ناس مثلا يقول لك انا راني عندي باك بلس 5 en statistique ما تعطيني شيء في statistique قريني شويه انفورماتيك الاخر يقول لك انا اكسبير ديفلوبمون بلا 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 اما ستاتستيك نحب نعمل ان بتي ريفريش باش نعملوا دي جروب هكا سيباري باش الناس الكل يخلطوا لنفس الحاجه باغ كونتخ اللي ماهوش في الدومين هذايا باش نعملوا له ان بتي ريفريش خاطر باش يسمعهم ريغوليرمون مش باش يستحق لهم برشا مي باش يسمعهم او موان يفهمهم كيفاش دونك هاكم فهمتوا vous allez vous inscrire تو باش نحط لكم l'adresse email نتاعي vous allez vous inscrire pour me confirmer que vous êtes intéressé vous allez m'envoyer votre CV باش نفهم الباركور نتاعكم ونفهم كان كيفاش باش نفرز معناها comment je vais faire معناها je vais faire un groupe hétérogène معناها شويه مات شويه ستات شويه انفورماتيك اللي très bon et je vais m'assurer que vous allez rester dans mon équipe
ما يفككم حد ان شاء الله. كان لقيتوا حاجه بالحق طياره توكلوا على الله، ما ممكنش تلقاو حاجات خير من اللي نعملوا فيهم احنا، خاطر بالحق لي زاسوسيي نتاعي انتم تشوفوا فيا انا كله هكا وشعري اسمر واحد، الاخرين عينين خضر وعينين زرق معناها باش يعجبوكم برشا. قراو حسابكم اللي سي فريمون دي جون ولاد دومين، c'est des références في فرنسا et chez IBM. احنا ثلاثه on est des anciens IBM en fait, c'est comme ça qu'on a commencé. انا اصغر واحد فيهم كلهم هما 55 60 وكل، mais on est trois, tous les trois معناها des anciens IBM كنا نخدموا في فرنسا في IBM GBS. Et donc vu qu'on va faire un partenariat كبير مع IBM, c'était un plus اللي هما كي احنا قلنا لهم احنا on est des IBM فرحوا بينا اكثر واحنا نعرفوا on sait comment ça fonctionne وكل. Donc ça s'est mieux passé. هذاك علاش لي بروجي الاولين خديناهم احنا. Donc on a plein de projets dans les cartons. كان نلقى si j'arrive à معناها trouver معناها 10 15 20 personnes حاضرين وموتيفي نجم نطلعهم و c'est une vraie accélération de carrière الاولاد بالحق. c'est une vraie accélération par rapport à toutes les autres technologies, par rapport à tous les autres domaines. ما فماش حاجه plus révolutionnaire que حكايه الانتليجنس ارتيفيسيال. اكثر من الاي او تي، اكثر من البلوك تشين، اكثر من الفول ستاك، اكثر من كل شيء. بالحق معناها ريفوليوشن، وبالحق معناها سي ان فري تشالنج بور لي جون معناها يحسوا روحهم معناها هكا طياره ومعتيل وكل، فهمت؟ سي لا كي فو الي. تو لي زوتر دومين باهيين، اما ما كومش تلقاو لي ميم تشالنج كو فوز الي تروفي دون سي دومين لا. بالحق معناها تنجم tu peux là tu es dans un domaine où tu peux changer le monde. Savoir qu'on trouve on soigne le cancer. Le monde entier peut changer d'une manière vraiment inattendue. معناها ما تنجمش تفهم شكون l'intervenant اللي باش يخسر الميتي. فما des métiers qui vont disparaître. حاجات من النوع هذا باش يصيروا. Bien sûr tout le monde va nous combattre. Bien sûr باش يقول لك لي ديما الطبيب خير من الاورديناتور. ليه؟ يقول له statistiquement parlant كي تحسب الطب الكل وتحسب لي ماشين الاورديناتورات الكل تلقى الاورديناتور يغلط 10 fois moins. خاطر الطبيب بدا تاعي مثلا شنو قاري هو كل ما يغلط معناها في الفوليوم، في الحاجات اللي فيهم فوليوم ديما لا ماشين اي بلوز افيكاس. سي فو نافي با معناها ايدونتيفيي سو سوجي كوم ان اكس كبير دو كارير، روحوا توا بداو فركسوا، شوفوا واتسون، شوفوا تنسر فلو نتاع جوجل، تبعوها فوز الي اتر امبرسيوني، وشوفوا الحاجات هذوما البيزار، وشوفوا كيفاش حكايه شكسبير، شوفوا حكايه الريكونيسونس معناها نتاع لي فيديو، الريكونيسونس فيزيوال، باش تفهموا اللي بالحق on a dépassé le stade de la R&D. Ça y est, c'est opérationnel. توا موجودة الحكاية. باهي باش نمشي أنا خاطر عندي les clients يستناو فيا. Après je peux répondre à toutes vos questions par mail إن شاء الله. ومازلت أنا باش on va se revoir إن شاء الله dès que باش نعطيكم des premiers sujets sur lesquels vous allez monter en compétences. ومن بعد on va se revoir pour commencer معناها les labs. Ceux qui sont vraiment motivés مانيش باش نخليهم de côté. اللي باش يغيب ولا ما يبدا ماهوش انتريسي ولا حاجه سي با غراف، يستنى ليتيراسيون اللي من بعدها. كان عندكم اصحابكم طيارات ابعثوهم لي، حاجتنا بطيارات باش يعاونونا بور كو سا مارش سا فا دون بون سونس. فوز انكيتي با مش باش يفكوا لكم بلاصتكم، باش يفكوهم لنا هذوك الطيارات، مي سي با غراف. انا حاجتي كان بالخايبين، دونك خايبين نقعدوا. اما بعثونا ناس طيارات اللي نجموا يعاونونا ان ننجحوا فيه لو تشالنج هذايا. سناب باش فورمي 100 عام يجيش فورمي 500. دونك كان عندك ناس طيارات ابعثوهم لنا، جيبوا معك au moins tu es sûr اللي باش ينجح لنا الحكايه. دونك tout le monde va en profiter. طيارات التوانسه ما نحبش قوره واحد من البيه كلها توانسه، خاطر بالحق نحب نعملوا ان كو ماركتينغ بعد pour leur dire l'intelligence artificielle فما في سيليكون فالي وفي تونس هكا. et on peut le faire. راهو كان فورميو 500 هكا dans les 18 mois ما فماش حتى dans le monde فماش. il y a moins de 1000 certifs. احنا الماكسيموم qu'on a fait c'est 80. je vais essayer de faire 100 حسب رايي مش بعيده برشا باش نعملوا 100 وبعديك باش نعملوا ايتيراسيون اللي بعدها ب 500. كان 100 ما نجحتش نعاود 100 اللي تنجح اللي نوصلوا ل 500. انت 100 ظهرت لك شويه ما صعبكم. انا 100 نسخيبش تقول لي علاش برشا، علاش ما نبداوش ب 20. دونك نبداو ب 100 pour être sûr que ça va marcher. هاي لمشت غني له.